ڪاهل وٽ ٻيو ڇا آهي؟ ڪنهن به ڪاهل وٽ ٻيو ڇا آهي؟ لوڪ جاهل وٽ ٻيو ڇا آهي؟ ڪنهن به ڪاهل وٽ ٻيو ڇا آهي؟ لوڪ جاهل وٽ ٻيو ڇا آهي؟ هڪ ندامت ٿو ڏسان ۽ بس. هڪ ندامت ٿو ڏسان ۽ بس. موٽي آيل وٽ ٻيو ڇا آهي؟ هڪ ندامت ٿو ڏسان ۽ بس. موٽي آيل وٽ ٻيو ڇا آهي؟ هڪ تمنا آهي مسلسل آ. هڪ تمنا آهي مسلسل آ. باقي ساحل وٽ ٻيو ڇا آهي؟ هڪ تمنا آهي مسلسل آ. باقي ساحل وٽ ٻيو ڇا آهي؟ تنهنجي پيرن جو ڪرشمو آهي. تنهنجي پيرن جو ڪرشمو آهي، ورنه پايل وٽ ٻيو ڇا آهي. تنهنجي پيرن جو ڪرشمو آهي، ورنه پايل وٽ ٻيو ڇا آهي. هڪ آزاد نظم آهي، عنوان آهي اچي سگهندين، اچي سگهندين. تان وٺي ايندو ته اچي ويندو. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. وڃن ٿيندا وجود کان وڏا پاڇا. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. وڃن ٿيندا وجود کان وڏا پاڇا. وئي آ ڍنڍ ڊگهي ڪنهن ماٺ ۾ ٻڏي. وئي آ ڍنڍ ڊگهي ڪنهن ماٺ ۾ ٻڏي ۽ وڻ ڄڻ ٽياسن تي ٽنگيل لاشا. اکيون ٻرندڙ ڏيئي جون آخري گهڙيون. اکيون ٻرندڙ ڏيئي جون آخري گهڙيون ۽ جسم ڄڻ هجي بسمل ڪو پٽ تي. وڃڻو هيو مون کي سڳنڌن جي سفر تي. وڃڻو هيو مون کي سڳنڌن جي سفر تي، مگر آهيان ستو پيو خفا ٿي کٽ تي، هجر پيو مون کي ڪڇي ڪانو کڻي. هجر پيو مون کي ڪڇي ڪانو کڻي، غرور تنهنجي جو گورکو ٿو مون لاء قبر کوٽي. هجر پيو مون کي ڪڇي ڪانو کڻي. غرور تنهنجي جو گورکو ٿو مون لئه قبر کوٽي، ڇو نه ٿو تنهنجو اندر توسان ئي جنگ جوٽي ۽ توکي ٻڌائي ته رت جا منهنجي رڳن ۾ تون رلين ٿي، ڇڪ جون ڇوليون ٿي مون ۾ تون ڇلين ٿي، ويس جي سزا جي سنسان قبر ۾ پورجي. ويس جي سزا جي سنسان قبر ۾ پورجي. ته پڇتاء جي پرتوي کان بچي سگهندين؟ مان قبر جي ماٺ ڪاري ۾ هوندس ستو پيو، اچڻ به جي چاهين ته اچي سگهندين. محمد رضا حيدري کيس گذارش آهي ته هو اچن ۽ پنهنجو شعر پيش ڪن. محمد رضا حيدري صاحب.